ٻہوں اے۔ بھولا تعویذاں نال میکوں پھسوئے، میکوں پھسوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ میں نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال میں تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ تساں یوٹیوب چینل ممتاز شام ݙیہدے پئے وے۔ اڄ میرے نال جیڑھی نوتک دی ہستی میرے نال موجود ہے، مستری نذیر حسین۔ اے شعر و شاعری دے وچ کیڑھا بندہ ایکوں نہیں ڄاݨدا، ہر بندہ ایکوں ڄاݨدا ہے۔ اے کوئی تعارف دا محتاج نہیں۔ ابتدا توں، بچپن توں ایکوں شوق ہے شعر و شاعری دا، تے کافی لوگ ایندے کول شعر و شاعری سݨدے ہن۔ تے میں پچھلی وی ویڈیو بݨائی ہے، اس دے وچ وی کافی کمنٹس آئن، کافی لائک آئن، بھئی اس نے بڑی اچھی شاعری کیتی ہے۔ تے اڄ بعد جمعہ ہئی، مستری صاحب دی چھٹی ہئی، مستری نذیر حسین دی، تے میں مستری صاحب کوں ملا، تے انہاں آکھیا کوئی مسئلہ کونی، جتھاں آکھو میں ویڈیو بݨوا گھناں۔ تے اڄ ایکوں میں نال گھن آیا، تے اے تہاکوں سوہݨے سوہݨے شعر سݨیسی، ݙوہڑے سݨیسی، ماہیے سݨیسی۔ تے کمنٹس دے وچ تساں لازمی ݙسݨا ہے کہ کتنا ہک ساکوں مزہ آیا ہے یا اس دی شاعری جیڑھی ہے ساکوں کتنی ہک پسند آئی ہے۔ تاں آؤ، ملدے ہیں مستری نذیر حسین کوں اور شعر و شاعری شروع کریندے ہیں تے سݨدے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ شکر اوندی ذات دا۔ ٹھیک ہو جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے۔ پہلے تاں ممتاز شام تہاݙا شکریہ ادا کریندا ہے کہ تساں اتنا یعنی کہ مصروفیت دا دور ہے، ہر بندہ بزی ہے، تساں ممتاز شام واسطے ہک 10 منٹ گھن کے آئے وے۔ جی، جی، کوئی مسئلہ نہیں۔ تے ممتاز شام تہاݙا شکریہ ادا کریندا ہے۔ تے اس توں پہلے تساں اے ݙساؤ کہ تہاکوں اے جیڑھا شعر شاعری دا شوق ہے، اے تہاکوں کݙݨ دا لڳا ہے؟ اے ابتدا توں ہے۔ اچھا۔ بھائی میں تھوڑا جیہاں چوکھا تھیاں میں۔ اچھا۔ بھائی شوق لڳ ڳئی میکوں، بس تھوڑا ٻہوں بݨیندا کریندا، ہولے ہولے بس بݨیندے رہے ہیں، بس لوک سݨدے ہن میݙے کولوں، بھئی اتھاں ٻہہ بس ولا ٻلہا گھندے ہن، بس کوئی ہک ادھا ٻیا ذہن اچ آ ویندا ہئی، بس او سݨا ݙتا۔ بھائی ایویں جیڑھا چلدا رہیا نظام ہݨ تائیں۔ ہݨ وت تیں آکھیا بھئی اتھاں، بھائی ایویں حساب چلدا رہسی زندگی تک تاں۔ ہاں ہاں۔ اچھا، جیڑھے تساں اے شعر پڑھدے وے، قطعے ݙوہڑے، اے تہاݙے اپݨے لکھے ہوئے ہن یا کجھ اپݨے لکھے ہوئے ہوندن، کجھ جیڑھے کہیں دے آکھے ہوئے بندہ یاد کیتی ودا ہوندا ہے، اوندے وچ او آہدے بندہ۔ اچھا۔ جی۔ اچھا، جتنے، مستری نذیر حسین، جتنے ڳوکے یعنی کہ پڑھدے ودن، احمد نواز چھینہ ہے، عطاء اللہ ہے، منصور ملنگی ہے، تے ٻئے وی ہن، شاید طالب حسین درد ہے، تے انہاں چوں ساراں چوں تہاکوں ڳوکا کیڑھا پسند ہے؟ منصور ملنگ۔ اچھا۔ ٻہوں ݙکھ ہے۔ اچھا۔ حاجی صاحب ٹھیک ہن۔ اچھا۔ جی ہاں۔ منصور ملنگی صاحب۔ پسند ہر کہیں دی اپݨی ہوندی ہے۔ ہاں، پسند اپݨی۔ میکوں پسند منصور ہے۔ منصور ملنگی۔ ساکوں اوندے وی تھوڑے جتنے یعنی کہ ݙوہڑے ماہیے او تاں سݨیسو۔ تے تساں نا ہݨ بسم اللہ پڑھ کے ساکوں ہک ایویں سوہݨا سوہݨا ایویں یعنی کہ نا چوندا چوندا ساکوں ہک شعر سݨاؤ۔ یا کوئی ماہیا سݨاؤ یا کوئی قطعہ سݨاؤ۔ چادر تاہ کیتی، ہر کہیں سݨ گھدا ہے جیڑھی سڄݨاں وفا کیتی۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ ہر کہیں پیا ہر کوئی وسدا ہے وچ خوشیاں دے۔ اچھا۔ تیݙی نت رہی کوشش جنگ دی۔ اچھا۔ لاعلم ریہوں میݙے درداں توں، میں تے موت رہی ݙنگ ݙنگ دی۔ اچھا۔ میݙی آل اولاد تے کافی ہے، جیڑھی ہار ملی تیݙے سنگ دی۔ یاسین دا چن آباد رہویں، آ رونق ویکھ ملنگ دی۔ واہ واہ۔ اے روز دیاں جھݨکاں ٹھیک نہیں، ہر ویلے شوخ کلام نہ تھی۔ چلو ٹھیک ہے ول میں روساں نہیں، میݙی خاطر توں بدنام نہ تھی۔ ایہو آکھیا من جیکوں غیر پیون، توں ایہ جیہاں سستا جام نہ تھی۔ ٻئے لوگ اقبال کوں بے شک مارن، توں کہیں دا پیش امام نہ تھی۔ واہ واہ۔ اکھے کانا ٻݙ ڳیا تر تر کے، ہتھ مائی ہولا رکھ، اڳے بچیاں میں مر مر کے۔ اچھا۔ اے روز دیاں جھݨکاں ٹھیک نہیں۔ اے آکھے نہ کہ میں۔ نہیں، پڑھیو۔ آکھا ہمی نا، اے آکھے میں تاں۔ ٻیا سݨ۔ ٻیا۔ کل نال اکھیں دے ویکھ آیاں، بے درد نوں غیر دے ہاں تے۔ ہائے، ہائے۔ سوہݨے ہونٹ گلابی ڄائیں پئے ہن کم بخت دی ٻانہہ تے۔ ہائے۔ چپ ہو کے سرکار ہوݨی ہن خوشیاں دی او چھاں تے۔ الٹا ویکھ کے ہس پئے ہن مجبور غریب دی تھاں تے۔ حالیں جوانی دی ابتدا ہی، شباب بھریوں تاں کیا کریسیں۔ ہݨ وی دلاں تے پہاڑ ترٹدن، کل قیامت بݨا ݙکھیسیں۔ لچک کمر دی بھن تاں رکھ دی، کہاڑی رب دی پنا سٹیسیں۔ یقین تھی ڳے حسین کونھی تے حسن پرستاں کوں تھاں مریسیں۔ واہ واہ، واہ واہ۔ ایݙا سوہݨا توں وی کونہیں جیݙا فخر کریندیں، ایݙا کوڑھا میں وی کونہاں جیݙی نفرت کریندیں۔ لوکاں دیاں پیاں ساراں دیاں منیندین، میݙی کہیں ڳالھ تے وی نہ اثر کریندیں۔ نذیر ہریانے خدا گواہ ہے، پتہ نئیں کیویں زندگی بسر کریندیں۔ اچھا، منصور ملنگی دا۔ جیڑھا گزرا ہے ایہو عید دا ݙینہہ، ٻہوں اوکھا یار نبھایا ہے۔ واہ۔ نئیں ہاسا آیا چہرے تے، ایں خوشیاں توں دل چایا ہے۔ پیاں ہر کہیں عید مبارکاں جھلین، میں روندیاں وقت نبھایا ہے۔ شالا اڳلی عید تے خیر ہووے، منصور وݙا گھبرایا ہے۔ واہ، واہ، واہ۔ منصور وݙا گھبرایا ہے۔ کیا بات ہے جی۔ کوئی قطعہ؟ قطعہ ݙیہدے پئے ہیں۔ تیکوں نبض توں کیڑھا پک لڳݨا ہے، میݙا کڑما یار طبیب اے۔ دل چیرݨا پوسی بے کس دا، بیمار دی مرض عجیب اے۔ کجھ زخم ہوسن بے رخیاں دے، کجھ ہوسن درد رقیب اے۔ آ ویکھو حال ملنگی دا، جیکوں ہوئی ہے جیل نصیب اے۔ واہ۔ اے ہوندے ہن لفظ۔ ہاں۔ چن دل آلا ہیں جیویں دل آکھی، کر ظلم توں میرے دل تے۔ میرا اپݨے دل تے زور کونھی، کیہاں زور جناب دے دل تے۔ انج ہر دل وچ تیݙی قدر نہ ہوسی، ڳل لکھ لے ریاض دی دل تے۔ جیندے ٻاجھ نہ گزرے دل کملا، اوندی ڳل رکھݨی کہیں دل تے۔ اکھے اٹھ تے بلوچ آیا، جݙاں میں اجڑ ڳیاں، پچھے سڄݨاں کوں ہوش آیا۔ اٹھ تے بلوچ آیا۔ اٹھ تے بلوچ آیا، جݙاں میں اجڑ ڳیاں، پچھے سڄݨاں کوں ہوش آیا۔ واہ، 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 واہ۔ آہدے تسلیم کیتم پوری دنیا وچ، تیں وانگ نصیب دا شاہ کونی۔ ہیوی غضب دا رعب رعایا تے، تیݙی شاہی چ کڈھدا ساہ کونی۔ بخت اپݨی جاہ یاسین ہوندن، بد نظری سنگت دا راہ کونی۔ اکھے تیݙے وعدے تے بھل ڳئے ہیں، تساں چا نندر کیتی، اساں نالاں تے رل ڳئے ہیں۔ ہائے ہائے، سݨاوے، اساں نالاں تے رل ڳئے ہیں۔ ہائے۔ نہر ہی واہندی پئی ہے۔ پور تلائیاں دے تیݙا کوئی نکھڑ ویندا، پتہ لڳدے جدائیاں دے۔ ہائے۔ Very good. اکھے عربی غلاف ہووے، اجڑ ونڄیندا ہے، جݙاں نیت نہ صاف ہووے۔ ایویں ڳالھ ہے۔ کوئی غزل؟ غزل یہ نہیں، کوئی ٻیا شعر یاد کریندے ہیں۔ آہدا چند مخلف ساتھی رنج ہوتے، میں توں پچھدن شام صباحیں۔ اس جھا تے اکثر کیوں ٻاہندا ہیں، کر کر کے لمبیاں ٻاہیں۔ آہدا پابند نہ کہیں دے وعدے دا، اتھاں ٻاہساں جیندیاں تائیں۔ تاکید کریساں لڳدیاں نوں، بݨے ریاض دی قبر اتھائیں۔ تاکید کریساں۔ تاکید کریساں لڳدیاں نوں، بݨے ریاض دی قبر اتھائیں۔ اکھے چھکڑے جھنگ ویندن، سنگتی چھوڑ ویندن، ݙینہہ زندگی دے لنگھ ویندن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اکھے پاݨی پیتا کر، جھلا تھی ویسیں، ٻہوں یاد نہ کیتا کر۔ اچھا، واہ، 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 واہ۔ جھلا تھی ویسیں، ٻہوں یاد نہ کیتا کر۔ کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے۔ آہدے کیڑھے اوترے جادو کیتا ہی، تیݙا لہجہ اڄ تبدیل ہے۔ نہیں اڳلے رنگ تساں سڄݨاں دے، کیڑھے مشن دی مڑ تکمیل ہے۔ میݙے مرݨ دے یار سامان نہ کر، من رحم دی یار اپیل ہے۔ تے برا تھیوے انہاں لوکاں دا، جنہاں کیتا ہے آݨ ذلیل ہے۔ اکھے ترنگڑ دیاں گھریاں نی، ٻوہے سڄݨاں دے توں اکھیں روندیاں ٹریاں نی۔ مزہ نہیں آ ڳیا؟ سݨاوے فالوور، ویور۔ اے ہے مستری نذیر حسین دے شعری۔ اڳاں سݨو تساں، اڳاں۔ آہدے پہلی توں چا کے 10 توݨی ریہاں تیݙے ناز منیندا۔ تیݙے پیپر ہین وچ کالج دے، ہامی اتھائیں میں ݙینہہ ابھریندا۔ جے چن ماہی چھوڑݨا ہاوی، چند ݙینہہ پہلے آن ݙسیندا۔ منت کر فقیراں دی، آ تیکوں نذیر منیندا۔ ہائے، ہائے، ہائے۔ چس نہیں آ ڳئی؟ او آہدے ایہو پہلا قبر سوال کیتا، جݙاں لڳدے ڳئے دفنا کے۔ تیݙا کوئی نہیں ݙکھیا دنیا تے، کیوں آیا ہیں حال ونڄا کے۔ جئیں ویلے دا توں آیا ہیں، ہن کل مردے غمناک اے۔ شک نہیں کہیں آوݨا ہی، جیڑھا ٻیٹھا ہیں سامی تے کن لا کے۔ سامی تے کن لا کے۔ سامی تے کن لا کے۔ واہ، واہ۔ اکھے ٹپدے پل پئے ہیں، اندروں پلیت ہاویں، تیݙے نیناں تے بھل پئے ہیں۔ ہائے، ہائے۔ تیݙے نیناں تے بھل پئے ہیں۔ ہاں، تیݙے نیناں تے بھل پئے ہیں۔ ہائے، ہائے۔ اکھے ملتان اچ تاش آسی، تݙاں خوش تھیسیں، جݙاں وطن تے لاش آسی۔ اے غمزدہ ہے کتاب۔ ہاں۔ اے غمزدہ ہے۔ او تاں شعر کیڑھا سݨایا وی حق نواز والی دکان دے اڳوں؟ کوئی تاں ہئی۔ میں دکان ہی ٻیٹھا ہاں۔ بھل ویندن نا، پڑھا ہویا ہاں کونا، پڑھا ہویا ہونوں تاں بندہ لکھ گھندا ہے نا۔ ہاں۔ آہدے چن چوݙھویں دی توں برات ٻہہ جا، تے دل دے ݙسݨن میں خیالات ٻہہ جا۔ قسمت تے زندگی دا کوئی نہیں بھروسہ، نت نت نہیں ہوندی ملاقات ٻہہ جا۔ جݙاں شام دے سائے ڈھل ویندن، ہو ویندی رات دی شاہی۔ معمول مطابق آرام کریندن، راہگیر مسافر راہی۔ کدی اس پاسے، کدی اس پاسے، کئی رات آرام نہیں آئی۔ ایہو فجر دا تارا سونہہ چا ݙیوے، ہووے اکھ ریاض جلائی۔ واہ۔ او آہدے میں ساری رات بے چین ریہاں، تیݙی یاد دے وچ پئے پھٹ ڳئی۔ جاں فجر دے تارے چمک ݙتی، ہر آس غریب دی ترٹ ڳئی۔ کے پچھدیں جگر حیات کنوں، جیڑھی درداں دی پئے لٹ ڳئی۔ آ ملک الموت احسان کیتا ہے، تیݙے ظلماں توں جند چھٹ ڳئی۔ واہ، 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 واہ۔ آ ملک الموت احسان کیتا ہے، تیݙے ظلماں توں جند چھٹ ڳئی۔ ہائے، ہائے، ہائے۔ جلے بندہ مر ویندا تاں بس۔ ہاں۔ درداں توں جند چھٹ ویندی۔ چھٹ ویندی ہے۔ اکھے بجلی شارٹ ہووے، ݙکھی بنداں دی کڑی تے ٹھاٹھ ہووے۔ اڄ کل کوئی نویں تھیا؟ نہیں، کون کیتے، اتنا ٹائم کونی، پر کم پیا کرے نا۔ اچھا۔ اے وقت لادہ لڳدا ہے نا۔ رات نندر آ ویندی ہے۔ ہاں، ہاں، اے تاں ہے۔ وہ ݙینہہ کوں کم تے شروع تھی ڳیا، او انہاں دی دید ہوندی ہے، بس اے پاسے مکے تے اوہی مکے تے اوہی مکے۔ ہاں، ہاں۔ بس اڄ کل ڄٹ بڑے سیاݨے تھی ڳئے۔ او آہدن بھئی ہکے ݙینہہ چھت چڑھے، لیکن ہکے ݙینہہ چھت نہیں چڑھدی، ہفتہ ڳلدا ہے۔ مکان جو ہونا ہاں، آخر انہیں ہک ہک سل لاوݨی ہے، کوئی تھٻے بھر کے تاں کوئی نہیں رکھیندا۔ بھر کے تاں کوئی نہیں۔ بھوں تے پننے تے نہیں بندہ بکا۔ ایویں ڳالھ ہے۔ او آہدے میکوں عام مریض نہ سمجھ طبیبا، انہیں شربت عرق پلا نہیں۔ میں او بے بخت مریض ہاں اوں ویلے دا، تیݙے طب اچ مول دوا نہیں۔ ہک صورت ریاض ہاں بچ سنگدا، او وی سڄݨاں دی منشا نہیں۔ او آہدے نوتک شہر دے سنٹر وچ ہک نواں پھل تیار اے، دل بیدار اے۔ واہ۔ ہونٹ گلابی نین شرابی، ہے سینہ وانگ انار اے، دل بیدار اے۔ منہ دا مٹھا اندر دا کھوٹا، ودا ݙیندا ہاں دی مار اے، دل بیدار اے۔ اتھاں ٹوٹے پاڑچھے کے کر سڳدن، جتھاں نذیر جو تابعدار اے۔ واہ، واہ، واہ۔ اے شعر تاں ہے نا۔ کیا بات ہے۔ سوہݨا کلام۔ کسی کو حق آرزو نہ ملا، کسی سے ہم نہ ملے اور ہم سے تو نہ ملا۔ واہ۔ کسی کو حق آرزو نہ ملا، کسی سے ہم نہ ملے اور ہم سے تو نہ ملا۔ ہم سے تو نہ ملا۔ کیا بات ہے۔ علامہ اقبال آہدا ہے، اگر رہنا ہے دنیا میں، کسی کو راز مت دینا، دنیا ایک نقارہ ہے، تمہیں بدنام کر دے گی۔ دنیا ایک نقارہ ہے، تمہیں بدنام کر دے گی۔ کیا بات ہے، کیا بات۔ عنوان میݙی بربادی دا آ بݨیو پیار دے رنگ وچ۔ واہ۔ میں تے کر کے بارش پتھراں دی ونڄ لے نی دیرے جھنگ وچ۔ میݙا چین آرام ونڄیج ڳیا ہے ہک تیں بے کس دے سنگ وچ۔ کیڑھا جرم تھئے جیڑھا نئیں ملدا میکوں ݙس منصور ملنگ وچ۔ واہ، منصور ملنگ وچ۔ ملنگ وچ۔ کیا بات ہے۔ تختی قبر سراندی تے ہن چند جملے تحریر اے۔ اے اس مظلوم دی قبر ہے لوگو، جیڑھا ماریا باہج تصغیر اے۔ جیندے مرݨ تے کہیں نی ہائے کیتی تے ریاض دی ایہ جاگیر اے۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے، کیا بات۔ سرگٹ اچ گل بھرے آئی۔ حسن تے ماݨ کیتئی، ݙس کیرھا مل بھرے آئی۔ ہائے ہائے۔ کیا بات۔ میݙی پوری زندگی گزری ہے رو رو کے، آیا چین آرام دا ساہ نئیں۔ جیندی خاطر سکھ لیلام کیتم، اس کیتی ککھ پرواہ نئیں۔ جیندے ہجر دے وچ ریہاں جگر سڑیندا، ٻجھی اڄ تئیں دل دی بھا نئیں۔ ݙتی رول وجودی زندگی ظالم، در اصل او دردی آہ نئیں۔ ہائے ہائے ہائے۔ یہ زندگی چند روز ہے، نہ چل سر اٹھا اٹھا کر۔ خدا نے ایسے ہزاروں نقشے مٹا دیے بنا بنا کر۔ اے ٹھیک ہے۔ یہ زندگی چند روز ہے، نہ چل سر اٹھا اٹھا کر۔ خدا نے ہزاروں نقشے مٹا دیے بنا بنا کر۔ بنا کر۔ ہائے ہائے ہائے۔ نہ تم حسیں ہوتے، نہ ہم تجھ پہ فدا ہوتے، نہ تم روتے، نہ ہم روتے، نہ دل سے دل جدا ہوتے۔ خجی لڑھ ڳئی ہے ݙوکاں نال، اساں چن ٹر ونڄݨا ہے، تیں وسݨا ہے لوکاں نال۔ ہائے، ہائے، ہائے۔ اساں چن ٹر ونڄݨا ہے، تساں وسݨا ہے لوکاں نال۔ لوکاں نال۔ کیا بات ہے جی۔ میں ٹھرکیاں حسن دے ویکھݨ دا، میݙی طبع مشکوک ضرور ہے۔ میکوں قسم ہے تیݙی الفت دی، میݙا کوئی نئیں طاہر قصور ہے۔ میں لکھداں درد پیاراں دے، جدوں ہوناں گھر توں دور ہے۔ اکھے ٻاجھرے بھر ویندن، پچھے پتہ لڳدا ہے جیلے سڄݨ ٹر ویندن۔ ہائے، ہائے استاد جی، استاد نذیر، کیا بات ہے، کیا بات ہے۔ خون بھری فریاد کوں او دلدار تاں بڈ سمجھیندا ہے۔ ہائے۔ ہے الٹی چال زمانے دی، ہر ڳالھ الٹ سمجھیندا ہے۔ ہائے۔ بھاویں رو رو کے جند نکل ونڄم، او کوڑ تے ڈڈ سمجھیندا ہے۔ کیہاں دو اقبال مقدر تے، دلدار جو گھٹ سمجھیندا ہے۔ اکھے چکی وچ پس ڳئے ہیں، کملے جو ہاسے تیݙے قسماں تے وس ڳئے ہیں۔ ہائے، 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 ہائے۔ اے شعر تاں ہے نا۔ جتی پیریں پا ماہیا، کلہا توں چنڳا ہیں کہیں کول نہ جا ماہیا۔ ہائے، ہائے استاد جی۔ اکھے گݙی تھل کھڑی ہے، گݙی تھل کھڑی ہے، سنگت سوہݨاں دی صرف کیش تے ڳل کھڑی ہے۔ ہائے، ہائے۔ کیش تے سوا ڳل کونی۔ ڳل کونی، واقعی میں ڳل۔ کیا بات ہے جی۔ چوندا چوندا ٻیا شعر، چوندا چوندا ایویں سوہݨا سوہݨا۔ یاد کریندے ہیں۔ اترے من سارا دی کم اترا دے، بچالا دے، میں تے سل دے۔ کوئی ٹوٹا ݙے تے کوئی سل ݙے تے کوئی ہاں، کوئی نوں ڈیلی ݙے، تینوں پونا ݙے۔ منجھ چردی سر چایا۔ منجھ؟ منجھ چردی سر چایا۔ او ݙینہہ ݙس سڳدا ہیں تے سݙیا تے میں نہیں آیا۔ ہائے۔ یعنی کہ کوئی ݙیہاڑ خطا کونی۔ خطا کونی۔ یا تیں سݙیا ہاں، او ݙینہہ ݙس سڳدا ہیں تے سݙیا تے میں نہیں آیا۔ نہیں آیا۔ ہاں۔ اساری دے بارے کونی شعر؟ آہدے سن 1982 وچ پوایا ملکاں یار مکان اے، قسم قرآن اے۔ مستری او لایا نے جیڑھا مستریاں دا کپتان اے، قسم قرآن اے۔ ݙیوے 3 سال مکان the guarantee, ݙسو مستری انسان اے۔ بھئی ہر شے ڈھکی اے کوٹھے دی، نسی ڈھکے روشن دان اے۔ روشن دان اے۔ بھئی ہر شے ڈھکی اے۔ بھئی ہر شے ڈھکی اے کوٹھے دی، نسی ڈھکے روشن دان اے۔ کیونکہ لوکیشن تاں اوہا ہے نا، روشن دان والی۔ ایویں۔ او اگر لوکیشن چ نہ ہووے تاں کمرہ سوہݨا نہیں لڳدا۔ کیا بات ہے جی۔ سوہݨی شاعری کریندے پئے وے، ٻہوں سوہݨی کریندے پئے وے۔ آہدے تقدیر دا لکھا تسلیم کیتم، میݙے بخت اچ ابر سیاہ سہی۔ میکوں سنگ دل جھݨکئے غیراں وچ، اے وی سنگ دل دی ادا سہی۔ میکوں کملا کملا مائی سݙے، چلو کملا آصف شاہ سہی۔ ہائے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، کیا بات ہے جی۔ دروازے لوہے دے، کݙاں او بچ سنگدا ہے جیندا دشمن ٻوہے دے۔ ہائے، ہائے، ہائے۔ مزہ آندا پئے کو نا؟ ٻہوں، ٻہوں مزہ آندا پئے۔ قسم ہے، اڄ تے بالکل میں پریشان ہامی، میری پریشانی ساری ختم تھی ڳئی، تیݙی شاعری سݨی ہے۔ او آہدے نہیں وقت ہکو جیہاں رہ ویندے۔ کوئی در تے آݨ خیرات منگی، نہ سخت الائیں متاں میں ہوواں۔ ہائے۔ کوئی عصمت رلیا مل پووی، اوکوں راہ ݙکھلائیں متاں میں ہوواں۔ ہائے۔ تیݙے شہر مسافر کوئی تھی قتل ونڄے، بݨے لاش دا سائیں متاں میں ہوواں۔ ہائے ہائے۔ اکھے ہٹیاں تے چاہ کونی، شہر جناب دے وچ ہک میں دی جاہ کونی۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ اکھے موٹر سائیکل چل ویسی، کہیں نی وفا کرنی، ساݙی زندگی ڳل ویسی۔ ساݙی زندگی۔ اکھے قول اچ ݙائی ہووے، اڄ ݙینہہ تک نم سݨا، کہیں توڑ نبھائی ہووے۔ ہائے ہائے۔ اکھے ݙینہہ لتھے رنگ کر کے، وطن ہی اپݨا ہے، کئی ٹریندن تنگ کر کے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے ہن شاعر مستری نذیر حسین، تے سݨدے پئے ہاوے تساں اس دی شاعری۔ یقیناً ٻہوں مزہ تہاکوں آیا ہوسی۔ تے میں التجا کریساں مستری نذیر حسین کوں کہ ایویں ساکوں ہفتے بعد، 15 ݙینہاں بعد ساکوں ہک اپݨے قیمتی ٹائم وچوں 10 منٹ کڈھ کے ساکوں ݙیسو، تاکہ سݨݨ والے وی خوش تھیون تے ݙیکھݨ والے وی خوش تھیون۔ تے اسے دے نال تساں ساکوں ممتاز شام اور مستری نذیر حسین شاعر کوں ݙیسو اجازت۔ نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال حاضر خدمت تھیسوں۔ تاں اس وقت تک اجازت، اللہ حافظ۔